السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں تجمل عرفان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ٹیوب۔ اڄ اساں ہک دفعہ ول تہاݙی خدمت وچ نویں ویڈیو گھن کے آندے پئے ہیں۔ شروع کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل سرائیکی ٹیوب کوں سبسکرائب کر گھنسو تے گھنٹی دے بٹن کوں وی دبیسو تاکہ تہاکوں ریگولر نوٹیفکیشن ملدا رہے۔ تے اڄ اساں تہاکوں ملواوݨا چاہنے ہیں، ساݙے کجھ دوست ضلع لیہ چوں ساݙے کول آئے ودن تے انہاں نال تہاکوں ملوینے ہیں تے انہاں کول کجھ کویسچن we کرویسوں اساں کہ انہاں کول کجھ سوال جواب وی کریسوں کہ بھئی او اڄ کل کیا کریندے پن، فیوچر the انہاں دا کیا پلان ہے تے تہاکوں انہاں نال ملوینے ہیں۔ جی، اے ہن ساݙے شہباز بھائی۔ شہباز بھائی، ساکوں ݙسیسو کہ بھئی تہاݙا فیوچر the کیا پلان ہے تے اڄ کل تساں کیا کریندے پئے ہو تے تہاݙا فیوچر the کیا پلان ہے؟ السلام علیکم سڄݨو تے ٻیلیو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینے سارے خیریت نال ہوسو۔ جیویں کہ میرا بھرا ہو، تساں ڄاݨدے وے کہ ساݙا سرائیکی معاشرہ ہے پیا، اتھاں کیہو جہے حالات ہن پئے۔ تے الحمدللہ میں میٹرک کمپلیٹ کر گھدی ہے۔ ہݨ میرا ارادہ ہے پیا کہ اللہ خیر کرے، آندے سال انشاءاللہ سعودی عرب تیاری ہے پئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھائی جان، تہاݙا سفر کیویں گزرے؟ مطلب، تساں آندے ہو، سفر تہاݙا کیویں گزرے؟ سفر الحمدللہ ٻہوں اچھا گزرے تجمل بھائی۔ بس اے تہاݙی محبت ہے، تہاݙی کاوش ہے کہ اساں تہاݙے کول آئے، تہاکوں ملݨ آئے۔ اور ݙیکھو نا، الحمدللہ موسم کیہو جیہا بݨ ڳئے، موسم ایویں بݨ ڳئے کہ انجوائے کرݨ کوں دل کریندا پئے۔ جی، جی، بالکل۔ تے ایویں انجوائے کریندے ہیں۔ جی، جی، ضرور تہاکوں انجوائے وی کروینے ہیں، تہاکوں علاقہ وی اپݨا گھموینے ہیں۔ تے بہت مشکور ہاں میں تہاݙا کہ بھئی تساں ساݙے کول آئے وے، ساݙی محبتاں تہاکوں گھن آئن ساݙے کول، بڑی بڑی مہربانی۔ اے آکھے کہ بھئی ساکوں وزٹ کراؤ اپݨے علاقے دا، تے میں بھائی ہوݨی کوں کیتی ہوئے نے وزٹ کروینے علاقے دا۔ تے آؤ تہاکوں گھموینے ہیں۔ شہباز بھائی دے کزن ہن، انہاں دا نام مزمل ہے، جیڑھا بائیک ڈرائیو کیتی ہے۔ بھائی ہوݨی آکھے کہ بھئی ساکوں ماحول انجوائے کراؤ، تے میں آکھے چلو تہاکوں فصلاں چ گھن ڄلدے ہیں، چلو تازہ دم تھی ویسن بھائی ہوݨی۔ مطلب تھوڑی جہی رم جھم وی لڳی ہوئی ہے تے مطلب دھند وی تہاکوں نظر آندی پئی ہوسی بیک سائیڈ تے تھوڑی تھوڑی ہے، تے مطلب تھوڑی تھوڑی بارش وی آندی کھڑی ہے۔ مطلب صحیح موسم بݨیا ہویا ہے، انجوائمنٹ دا موسم بݨیا ہویا ہے۔ تے بھائی ہوݨی آکھے بھئی ساکوں تھوڑا جہا گھماؤ پھراؤ، اساں آکھے بھئی ڄلدے پئے ہیں۔ وزٹ کروایا سے تے جیویں مطلب بارش تھوڑی جہی ہے نا زیادہ تیز تھیوݨ پئے ڳئی تے بھائی ہوݨی آکھے بھئی گھر ڄلدے ہیں تے بھئی اتھاں بارش ڈھیر آندی پئی، ایں وجہ توں اساں ہݨ گھر دو روانہ تھیندے پئے ہیں تے بھئی بارش تاں ڈھیر ساری تیز تھی ڳئی۔ فائنلی جناب، ہݨ اساں اپݨے گھر آ ڳئے ہیں تے بارش جیڑھی ہے نا، ٻہوں زیادہ تیز تھی ڳئی، ایں وجہ توں اساں مطلب واپسی ہٹ آئے ہیں۔ تے بھائی ہوݨی کوں تھوڑی دیر تک ولا گھمیسوں تے اساں اتھے اپݨی ویڈیو دا اینڈ کرینے ہیں۔ تے نیکسٹ ویڈیو ݙیکھݨ واسطے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو تے بیل دا آئیکن وی دبیسو تاکہ تہاکوں ریگولر نوٹیفکیشن ملدا رہے۔